السلام عليڪم پيارا ٻارو، اميد ته توهان بلڪل ٺيڪ هوندا، پنهنجي ممي بابا سان خوش هوندا. هاڻي توهان کي اڄ آئون پڙهائيندس زير جو قاعدو، ٺيڪ آهي؟ هاڻي اڄ پاڻ پڙهنداسين زير. الف زير ا، ب زير ب، ب زير ٻ، ڀ زير ڀ، ت زير ت، ٿ زير ٿ، ٽ زير ٽ، ٺ زير ٺ، س زير س، پ زير پ، جيم زير ج، ي زير ي، جھ زير جھ، ڃ زير ڃ، چ زير چ، ڇ زير ڇ، ه زير ه، خ زير خ، دال زير د، ڌال زير ڌ، ڏ زير ڏ، د زير ڊ، ڍال زير ڍ، زال زير ز، ر زير ر، ڙ زير ڙ، ز زير ز، سين زير س، شين زير ش، صاد زير س، ظا زير ز، طاء زير ت، ظاء زير ظ، عين زير ا، غين زير غ، ف زير ف، ف زير ف، قاف زير ق، قاف زير ق، خ زير خ، قاف زير گ، ي زير ڳ، گھ زير گھ، ڃ زير ڱ، لام زير ل، ميم زير م، نون زير ن، نون زير ڻ، واو زير و، ه زير ه، همزو زير ا، ي زير ي. پيارا ٻارو، هاڻي الف کان وٺي ي تائين توهان زير جو قاعدو پڙهي چڪا، ٺيڪ آهي؟ هاڻي آئون توهان کي ٻڌايان ٿي ته هي اکر ملائي پاڻ ڪهڙا ڪهڙا لفظ ٿا ٺاهيون، ٺيڪ آهي؟ اچو هتي غور سان ڏسو. ڇ زير ڇ، ت زير ت، ڇ ت، ڀ زير ڀ، ت زير ت، ڀت، ٽ زير ت، ٽ زير ڳ، ت ڏ، ڇ زير ڇ، ڪاف زير ڪ، ڇ ڪ، ميم زير م، سين زير س، م س، دال زير د، لام زير ل، دل. هاڻي مونکي ٻڌايو ڇ هن شيٽ ۾ ڪٿي آهي؟ ڇ ڪٿي آهي؟ ڇ ڳوليو. هي آهي، ويري گڊ. ڇ زير ڇ. اڇا، هاڻي مونکي ٻڌايو ته تي هن شيٽ ۾ ڀلا ڪٿي آهي؟ هي آهي، ويري گڊ. تي زير ت. هاڻي هنن ٻنهي کي ملائي ڏسون ٿا ته ڇا ٿو ٿئي. ڇ زير ڇ، تي زير ت، ڇ ت. هاڻي ڀلا مونکي ٻڌايو ڀي ڪٿي آهي هن پاسي؟ هي آهي، بلڪل. ڀي زير ڀ، تي زير ت، ان جي ڀرسان ئي تي آهي، تي زير ت. هي انهن ٻنهي کي ملائي ڇا ٺهي ويو؟ تي زير ڀ، تي زير ت، ڀت. هاڻي مون کي ٻڌايو ته تي زير ت ڪٿي آهي؟ او هو، هي آهي تي زير ت. ڏي زير ڏ ڀلا ڪٿي آهي؟ شيٽ ۾ ڳوليو. او هو، هي آهي توهان جو ڏي زير ڏ. انهن ڀيڻا ٻنهي کي ملائي ڏسون ته ڇا ٿو ٺهي. تي زير ت، تي زير ڏ، تي ڏ. ڀلا ڇ زير ڇ ڪٿي آهي؟ ڇ ڪٿي آهي؟ ڇ، او هو ڇ، ڇ زير ڇ. ڪاف ڪٿي آهي ڀلا؟ ڳوليو، ڪاف ڪٿي آهي؟ ڪاف زير ڪ. هنن ٻنهي کي ملائي ڏسون. ڇ زير ڇ، ڪاف زير ڪ، ڇ ڪ. هاڻي ڀلا ٻڌايو ميم زير م ڪٿي آهي؟ م، ميم زير م، بلڪل هي آهي ميم زير م. سين زير س ڪٿي آهي؟ سين زير س. هاڻي هنن ٻنهي کي ملائي ڏسون ڇا ٿو ٺهي. ميم زير م، سين زير س، مس. آئون آهيان توهان جي مس، ٺيڪ آهي؟ هاڻي ڏسو دال ڪٿي آهي؟ دال زير د ڪٿي آهي؟ هي آهي. دال زير د. ڀلا ڏسو لام ڪٿي آهي؟ لام زير ل، او ريو، لام زير ل. انهن ٻنهي کي ملائي ڏسون ٿا ته ڇا ٿو ٺهي. دال زير د، لام زير ل، دل. دل توهان جي اندر ڌڙڪي ٿي ڌڪ ڌڪ ڌڪ. ٿورو محسوس ڪجو، ٺيڪ آهي. هاڻي هي توهان سڀئي توهان پنهنجا ياد ڪجو، هن جي مشق ڪجو ۽ پريڪٽس ڪري مون کي ضرور ٻڌائجو. الله حافظ.